السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے سنگت؟ ودے ہیں اڄ جمعے دا ݙینہہ، چھٹی ہے پئی۔ تے ویندے پئے بازار دے پاسے۔ مرشد سپیڈ وچ ودا یار، سنگتی میں اڳوں نکل ڳئے، میں دکان تے سنگتی انہیں کن قدرا ڳیا۔ تے ہولے ہولے ویندے پئے۔ ہلا، نظر جان پچھے تے نہ ݙیکھیں، کیمرہ سڑ ویسی۔ اور سݨا سلیمو، توں کتھاں کتھاں ڳئیں؟ نمارے چادر سنبھال۔ چادر سنبھال، تیݙی تے چادر وی ڈھاندی ہے کوئی۔ نہ لالا، چادر ہی نہیں ہے۔ میں سارے کا تھی ڳیا۔ ماشاءاللہ۔ اے، مہربانی، سائیں جی، کیا حال ہے؟ شکر ہے، شکر ہے۔ سپیڈ تکڑی نا۔ ہاں۔ تو کا مل آیا، میں سارے کا تھی ڳیا۔ ہݨ چلو وی سہی میکوں۔ میں تو اسی سپیڈ یہ تو کا تھی آیا۔ نہیں، او کو بریک فیل تھئے ودے۔ جیویں کہ دوستو، تہاکوں پتہ ہے کہ ساݙی آپت نہیں بݨدی، اساں سویرے پراٹھے تے لڑ ڳئے آپت ہی سارے۔ تے ایں کیتے او اڳوں ویندے پئے، تے اساں پچھے ویندے پئے۔ انہاں دے ݙو بندے اتھوں بلوچستان دے ساکوں مل ڳئے نے، جیڑھے سینٹر ایݙوں چھوڑ ویندے، نکے جیہے ٻال وی چائی ودے۔ اے اتھاؤں دین پئے، ساݙے کن کم کیتا ہے نا، ٹھیک ہے، اتھے رستے تے مل ڳئے، استاد کہ چلو اساں انہاں دے نال گپ لاندے، تساں اساں کے اساں آپت ہی گپ لاندے۔ جی ہاں مرشد۔ ہاں، تے مرشد ویندے کتھاں پئے؟ ویندے پئے منڈی تے۔ ہاں، منڈی تے، منڈی تے، منڈی تے، منڈی آ۔ کوئی پتہ کونی ݙیکھاں کیڑھی منڈی ہے، کیڑھی نہیں۔ پہلی دفعہ ویندے پئے، میں تاں ہک دفعہ ڳیا۔ اے ہوٹل کو کم دے مرشد۔ کیویں ڳالھ گھنسوں، ڳالھ کروں؟ ہاں، 20 روپے تے ݙیون، سارا پلاٹ ہی میرے ہوٹل سارا ہے نا؟ پکا ٹھیک ہے۔ ہاں، کٹیسی کوئی نہ۔ میرے صاحب کیا حال ہے؟ کوئی گھرے والے کوں سلام دعا کر چا، کوئی ٹھیڑی والے کجھ آکھ چا، کلاچی والے، کنڈے ہتال والے، سخان والے، مستان والے، روڑی والے، بختیار والے کجھ آکھ چا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٻول نہیں سڳدا ہے، گنگے، گنگے، لکھ دی اللہ نے تو نامراد کوڑا کیتی ودا بلوچستان۔ تمیز نال الاؤ۔ ہاں، تمیز نال، تساں ربا لڳدے۔ سنگت، اساں پہنچے ہیں سرجان سٹاپ تے، ٹھیک ہے، تہاکوں سرجان سٹاپ دا ماحول ݙکھیندے چا۔ تے منڈی جیڑھی ہوندی ہے، اونکوں میرے خیال ہے گنج پیڑی آہدن۔ گنج پیڑی تے ونڄ کے اتھاں منڈی ہوسی کہ تھوڑی رش وی ہوندی، چھوہراں the time pass وی تھی ویسی۔ تے سارا یعنی کہ ݙینہہ اڄ جمعے دا زبردست گزر ویسی۔ چھوہر آئے ودن، گرے گلدار توں، تحصیل کلاچی دے علاقے توں آئے ودن تے ساݙے کن کم تے۔ چلو اساں آکھے انہاں کوں ماحول شول ݙکھاؤں، تھوڑا ٹائم پاس تھی ونڄے۔ تے اے اساں ݙکھیندے پئے تہاکوں سرجان سٹاپ۔ اڳوں آئی کے سنگت ملدے ہیں۔ سنگت خیر خیریت نال، پچھوں جیڑھا روڈ بند ہے پیا، اللہ ہی ڄاݨدے کہ کے وجہ ہے پئی، کوئی دھرنا شرنا ہے پیا کہ اے سامݨے تے کوئی پچھوں عوام جمع تھئی ݙسیندی ہے۔ اساں تاں لنگھ آئے کیونکہ اساں اڳوں ونڄݨا ایں تے گنج پیڑی تے ونڄݨا ہے اساں۔ تے اے جیڑھا پچھوں روڈ بند ہے پیا، پتہ نہیں اللہ ہی ڄاݨدے کیڑھا دھرنا ہے پیا۔ ہاں مرشد۔ مرشد، روڈ بند ہے۔ ہاں تاں میں بند کیتا ہے۔ میں نہیں دیکھے۔ اے ݙیکھو، اے سلاں شلاں پئیاں نے سنگت، ٹھیک ہے۔ وٹے شٹے۔ مرشد، روڈ ابھی بند ہو گیا ہے۔ بلوچستان ہے تو تہاکوں سارا پتہ ہوسی نا۔ تو بس سمجھ ڳیا کرو۔ آ ہا ہا ہا، مرشد ہݨ چا سا۔ چاچے مہندے دی لاری آئی کھڑی ہے۔ حیا پھٹی تو ہݨ ہی کھوتی دے نیڑے لڳدے۔ چھوڑ۔ ویندے پئے سنگت گنج پیڑی دو۔ اتھاں ونڄ کے ݙیکھے چھوہراں سامان شمان گھنݨے۔ تے ولا اتھوں کیا شے گھنݨے نے؟ سردی واسطے کوئی۔ ہاں، سردی، وݙی سردی تہاکوں لڳدے۔ ساݙے کوٹھے دے وچ حالے گرمی ہے، سنگت فجر رات کوں کپڑے دھو کے کھڑے نے، سویرے برف بݨے پئے ہوندے۔ او تہاکوں ویڈیو بݨا کے ݙکھیسوں، ٹینشن نہ گھنو۔ تے ہݨ اساں پہنچے ہیں گنج پیڑی۔ سا، یہ گنج پیڑی ہے سا؟ یہ گنج پیڑی کیا اڳوں تے؟ حالے اڳوں تے۔ تے کرش کلاب نہ گل باغ۔ ہاں بھائی، میں سمجھا کہ پہنچے ہیں اساں۔ ولا تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ تھوڑا روڈ کا سائیڈ تے تھیا، میں تہاکوں موبائل کھس گھنے۔ سنگت اساں نا گنج پیڑی تے پہنچے، ٹھیک ہے، ہݨ چھوہر چاول شاول کھاوݨ لڳے، تہاکوں تھوڑا ہک ماحول ݙکھا ݙیندا۔ باقی انشاءاللہ اساں ولا اڳوں تے ونڄ کے تہاکوں ماحول ݙکھیسوں۔